او خلقا گوندê Koçoya di karesata Şengalê de hat girtin û mawê zêdetirî 5 salan destên çekdarên Daeş da bû. Heta niha ji malbata wê bitinê xwişkek û birayekê wê rizgar bûyne. Yusra heftiyê 3 rojan ji kempa Qadiya dihête kempa Şariya da ku berhev bît li senterê buhara hîviya. قبري شمال وانترنت كتم كيم نم وكنما علاقة ده هفالوان نزت شو ما بها هفالوان نبا تبي أكيد نزات تبي مدي فيها زبطني بمشلوسة بالعكس يعني هيش كساتي ما فروا وقالك يخش. Helbet di nava senterî da zorbey wan kur û kiçên rizgarbûyne ji destên çekdarên Daeş û serederiyeka taybet digel tête kirin. سعديك أمش مال درت كفن دول فرن سعد دو من كفن ده شما درسا إنجليزي وان ودورا تشيل دورا مستراحيت بن شما كمبيوتري ودورا باها فالا وانم بيغردروني. You have kids who've come to us, both girls and both boys. خوندکار هاتینه ویجیهی خوتومار کرینه لتمنه 6 ساله و 18 ساله و حتی 20 ساله لدست بکه اگر تدم و جاونوانه ریبان دا بیجی او مرینه لنو که اگر تو لبنری دگل هوالن خونه و کیف خوشن روژان خوبورین هر واسا خوندکار مهبون شارکر بون و گلک تونتراو بون نوکه گهشتینه اوه قناغه بوین استاف دگل مدا. Hell and beyond hell. And today they are our staff. Nebtine Yusra belkû zorbey ew keçên rizgarbûyî rûniştinên derûnî werdigirin ji balkesanên taybetmend ve û rêkên çareseriyê bi wan têne gotin. تينا فرب هبالتيش خورا تشيد كنجر الباوان جي تشيد بي تغير الحياة وان دا تشيد بي شلو يعني نقيد نفسي وان قالك جيد محتاج اشني مال وخورا تشقك يعني ديم المال دينا والتعبينا بجا بالعكس ايش كهاتينا فرو نفسي وتشتوان بن تشيتر بونا زين هو متقدم وهذا قوانا جلسة طريقة طبعا جلساتها أو جي جلسة بريئة بحثاني شاني واند كن جلسة دوي أم بحثا حياتها واند كن جلسة سيم بحثا علاقات واند كن جلسة شاري أم قالك برسيارش واند كن أو جي سر وضعي وان رأي دورا جلسة بينجي أم تثقيف نفسي الدنيتي. Buhara hîviya bûye hîviyek bû Yusrayê û hevalên wê ji ber ku guhorînên mezin li ser kesatiya wan durist kirîne û xem û derdeserî li ber çavên wan sivik kirîne. Lewma Yusra jî êk ji ewan keça ye ku mirovatî li cem wê gelekiya giring e û ew çaverê paşa rojeka geş diket. Kawa Emer Dengê Emerîka, deşta Neynewa.